السلام عليكم لي زيتيديون ديال الباك، مرحبا بكم معنا في هاد لا سيونس اللي غادي نشوفوا فيها لا بارتي 4 ديال لو كور ديال الديريفابيليتي. الوغ بالنسبه لهاد لا بارتي 4 بامكاننا ندخلوها في ليتود دي فونكسيون ولا نديروها مع الديريفابيليتي، دونك لي دو سون فالابل. دونك انا اختاريت باش ندخلها مع الدرس ديال الديريفابيليتي باش نديروها اون فوا بور توت. الوغ سيت بارتي شنو غادي نشوفوا اونصومبل بالنسبه للدراري ديال الباك؟ الوغ غادي نشوفوا لا مونوتوني et la convexité. Donc rapidement غادي نشوفوا quelques interprétations في la dérivabilité. Alors اول حاجه غادي نشوفوا la monotonie. La monotonie bien sûr la monotonie. من بعد ما وريتكم كيفاش نحسبوا لا ديريفي ديال لي فونكسيون يوزوال، دابا on va interpréter les résultats ديال la dérivée. Alors مثلا حنا غادي نقولوا هنايا par exemple étant donné voilà une fonction f dérivable sur i. D'accord? إذا جوج الحالات عندنا. Le premier cas إلا كانت عندنا quel que soit x appartient à i مثلا f' de x positif supérieur ou égal à 0، فهنا تنقولوا بلي أن شنو؟ بلي أن f est croissante. D'accord? Est croissante sur i. Alors هنا ردوا البال الله يرضي عليكم ماشي حوايج غادي نقولوا مهمين. Deuxième cas إلا كانت pour toute x appartient à i كانت f' de x supérieur ou égal à 0 et f' s'annule. Voilà, s'annule en un nombre fini de points. D'accord? Donc il y a un nombre fini de points qui a plusieurs points. Ou bien ou bien pour toute x appartient à i f' de x supérieur strict à 0. Donc il y a juste الحالات. Alors ما تنساوش بلي راه بيناتهم الاو. داكور؟ دونك راه بيناتهم الاو. اذا سوا في هذه الحاله او بيان في هذه الحاله كنقولوا بلي ان اف كي دايره f est strictement croissante. On dit que f est strictement croissante sur i. D'accord? إذا strictement الله يرضي عليكم ماشي بالضروره نلقى supérieur strict. نقدروا نلقاو supérieur و égal حتى هي تنقولوا عليها strictement croissante. وستعطيني مثال اكزومبل باش نفهموا اكثر. تخيلوا معايا حسبتوا f' de x ديالكم ولقيتوها هي x moins 1 au carré. داكوغ؟ مي حنايا محتاجين في التمرين اننا نبينوا f strictement croissante. اذا في هذه الحاله هذه غادي نديزو هنايا اش غنلقاو بلي ان f' de x égale à x moins 1 au carré qui est supérieur ou égal à 0. شحال من واحد غيكون عارف غير ديال الديفينيسيون ديال ستريكت؟ لا، حتى هذه راه ستريكتومون كرواسونت. اذا ميم سي فيها او ايغال، ولكن شنو خصك تقول له؟ غتقول له اون f' de x égale à x moins 1 au carré qui est positif et s'annule. f' s'annule فين كتانولا؟ في واحد. حيت ملي غنعوض بيان سور بواحد غنلقاو واحد ناقص واحد هي زيرو. إذا واحد ناقص واحد هي زيرو، دونك سانول، ولكن راه أو ميم طون إلي بوزيتيف. دونك شنو نقولو في لا فراز؟ إلي بوزيتيف et f' s'annule en h s'annule en 1. Ça marche? Et s'annule en 1. Donc f' est strictement croissante. D'accord? est strictement croissante. وإلا عقلت تشوف المثال اللي فات ديال لا سيونس اللي دازت، الوغ شنو فيها؟ إلا بغينا نديرو انتربريتاسيون مثلا هنايا واحد وهنايا اف دو واحد، ها هي elle admet une tangente horizontale vu que f' de واحد égale à combien؟ لأن عندنا ال f' de واحد égale à combien؟ f' de واحد égale à 0. Donc elle admet une tangente horizontale mais la fonction elle est strictement croissante. يعني غادي تكون بهذه الطريقه هذه، elle est strictement croissante. D'accord? Et dans ce cas, on dit que le point A, le point A est un point d'inflexion, est un point
d'inflexion. D'accord, c'est bon. Alors voilà, donc en ce qui concerne la partie ديال croissante et strictement croissante. Donc là quand f' de x supérieur ou égal à 0 وما عندناش الغرض strictement donc تنقولوا غير croissante. Mais là في التمرين حتاجينا strictement croissante, il faut noter que quel que soit x appartient à i, إما تنقولوا f' de x positif et f' s'annule en un point ou en deux points. مثلا تقدر تكون مثلا x moins 1 au carré multiplié fois x moins 2 au carré. يعني ممكن تانيلا في 1 وتانيلا في 2 الدنيا هانيه. المهم خاصهم يكونوا عندي دي نومبر اللي هو باينين. ممكن تانيلا في 3 بوان تانيلا في 4 بوان ما سوقناش. Alors toujours on dit que quoi? On dit que la fonction est strictement croissante. علاش؟ car elle est positive et s'annule en un nombre fini de points. Ça veut donc يقلبوا عليها في الناسيونال الله يرضي عليكم. واخا دونك هذا بالنسبه لياش بالنسبه للكرواسونت. اذا نتوما راسكم تقدروا تصابوا لو كاد ديال ديكرواسونت. اوليو ما تكون هنايا سوبيريور و ايغال غتكون انفيريور و ايغال. غادي نقولوا f est décroissante sur i. Sinon f' de x est inférieur ou égal à 0 et la même chose f' s'annule en un nombre fini de points. ولا couramment تكون عندنا f' de x inférieur strictement à 0. On dit aussi que f est strictement décroissante. Voilà donc ce qui concerne la partie de la monotonie bien évidemment. Alors maintenant on va passer à la partie de la convexité. La convexité. Donc la monotonie est dit. Le tableau de variation, avant de passer à la convexité, donc je le tableau de variation. Il a قال لي مثلا بغينا tableau de variation, alors automatiquement كنحاولوا نديروها بهذه الطريقه. الا بغينا tableau de variation مثلا حنا خدامين فاش خدامين par exemple يعني في une fonction quelconque, donc كندير f' de x. alors كنشوفوا le signe ديالها شنو هو وابخي كنقولوا عندنا les variations ديال f. وهنا كنديروا الانترفال اي دونك هنا كنديروا الانترفال اي اللي عندنا دونك كنشوفوا شنو عندنا. اذا كانت لا فونكسيون بيان سور ني با ديفيني في شي بوين الوغ كندير جوج شريطات صافي راه خصني نخرجها. اذا هادشي حنا غادي نديروا ان اكزومبل اونسومبل. هنا يا اما غادي تكون كرواسونت بيان سور او بيان غادي تكون ديكرواسونت على حساب شنو عندك. اذا لو طابلو دو فارياسيون تيكون بحال هكا. في التمرين الناسيونال اللي قال لي دوني لي فارياسيون دو اف puis le tableau de variation. إذا les variations خصنا نعبر عليها بدي فراز. غادي نقولوا لهم مثلا on a f est croissante sur l'intervalle 0 1 et f تا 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 تا. دونك حتى نكمل لي فراز عاد ديك الساعه نريزومي الهضره ديالي فاش في ان طابلو وهذا الشيء اللي كاين. اذا دابا بعد ما شفنا انا وياكم لا مونوتوني غادي نشوفوا غابيدمون لو كا ديال لا كونفيكسيتي. الوغ مثلا عندنا f est dérivable وهنا غادي نزيدوا واحد الحاجه dérivable deux fois sur i. Quand on dit la convexité, alors là, il faut passer par la dérivée. Ça veut dire qu'on va faire la dérivée seconde. Alors, on calcule bien sûr f de seconde de x. Ça fait, donc c'est quoi le f de seconde de x اللي ما فاهماش subhanallah فكروه. donc كتشد ديك f' de x اللي عندك ديجا وكتعاود دير لها الديريفي. هذا هو المعنى ديال f de seconde. Après كدير لو سين ديالك. on étudie le signe. إلا كانت pour toute x هاي الأولى. إلا كانت pour toute x appartient à i. إلا كانت f de seconde de x positif, alors supérieur ou égal ou là supérieur strict. Alors dans ce cas, on dit que quoi? On dit que c de f, la courbe, que c de f qui dira est convexe. D'accord? Est convexe. Qui كان رسموها اللي بغينا نديرو une interprétation كنرسموها بحال هكا تنقولوا عليها حنا ضاحكه. سي بون دونك كتطلع الاراتيب الموجبه ça veut dire les ordonnées positifs. دونك هذا هو المعنى ديالها. دونك مثلا هنايا كاين الايكغيك دونك هنا كاين البلوس وهنا كاين الموان. دونك ملي كتكون اف دو سكوند دو اكس بوزيتيف تنقولوا بلي لا كورب كتطلع على لي فالور بوزيتيف. هنا في لو كا الثاني الا كانت pour toute x appartient à i f de seconde de x inférieur ou égal à 0. Alors, dans ce cas, on dit que c'est de f qui dira est concave. وفي هذه الحالة الجراف كيفاش تيكون داير بهذه لا فاسون يعني كيطلع على اش هذا هو الايكغيك ديالكم كيطلع على لي فالور نيجاتيف دونك تيكون مقوس في الجهة ديال نيجاتيف. دونك اون دي كو لا كورب اي كونكاف. الحالة ثلاثة غنديروها سو فورم دان طابلو يعني تخيلوا معايا مثلا كيلكو سوا اكس ابارتيان اي لقينا مثلا في هذا الطابلو هذا بحال هكا. الحالة الثالثة لقينا f de seconde مثلا
كتنعدم في واحد لو بوان غنسميوه اكس 0 ها هي ولقينا مثلا عكس اشاره ا وهنا اشاره ا هنا غير باغ اكزومبل ها جو دي بيان سي كو هذا درناه غير باغ اكزومبل باش تفهموا غير باغ اكزومبل يعني نقدروا نلقاو ان اوتر اكزومبل شنو فيه هنا البلوس وهنايا الموان اذا بحال دابا هنايا غادي نقول لك الا بغيت لا كونفيكسيتي ديال سي دو اف كي غادي تكون هنا الموان صافي غتطلع لي فالور نيجاتيف هنا البلوس غتطلع لي فالور بوزيتيف هنا dans ce cas on va faire quoi on va faire هنايا le point ديالنا هذا غادي يكون un point d'inflexion donc شنو هو le point d'inflexion A اللي عنده x0 bien sûr et f de x0 يعني x0 et son image هذا est un point de quoi d'inflexion. D'accord, c'est bon. Donc c'est un point d'inflexion, il faut noter هذه مزيان. Donc point d'inflexion كنلقاوها في جوج ديال الحالات جوج ديال لي كا يا اما تكون طونجونت اوريزونتال يا اما تكون طونجونت كي داير اوبليك. الوغ بحال دابا الحاله اللي عندنا هنايا غادي نطيحوا في اون طونجونت اوبليك. C'est clair, donc هذه c'est ce qu'on appelle la convexité. Donc كنشوفوا لا فونكسيون واش كونفكس ولا لا فونكسيون كي دايره كونكاف. هنا ما حدنا كنهضروا على لا كونفكسيتي غادي ندوي على البوان دانفليكسيون في جميع الحالات ديالها باش تكونوا فاهمين كيفاش نريزونيو بها وكيفاش نخدموا. الوغ دي كا براتيك دونك نعطيو واحد لو كا براتيك باش نفهموا مزيان. الوغ لو كا براتيك هنا غادي نقول لك كاين جوج الحالات غنهضر على بوان دانفليكسيون حيت مهمه بوان دانفليكسيون فوالا كاين deux cas. Alors, كاينين deux cas se présentent. Le premier cas هي أننا نقدروا نطيحوا فاش في f' de x positif voilà et f' ديال واحد العدد a كيساوي 0. شنو معنيتها؟ مثلا باغ اكزومبل يعني باغ اكزومبل نقدروا نطيحوا في هذه الحالة هذه نطيحوا في f' de x égale à combien x moins a au carré ها هي elle est positive. Ça marche. واخا كتانولا في الA ولكن ne change pas de signe. f' de x reste toujours positif. إذا في هذه الحالة شنو غادي نقولوا ensemble؟ غادي نقولوا comme هكا الريداكسيون تكون في الناسيونال comme f' est positive ça veut dire ne change pas de signe ما كتشونجاش ne change pas de signe يعني كتبقى positive. C'est bon? Ne change pas de signe يعني كتبقى positive et s'annule en A. Alors il est qu'un s'annule en un point et ne change pas de signe. Donc je غنقولوا هنايا alors تنقولوا C de F admet un point d'inflexion. Un point d'inflexion. شنو هو A اللي عنده petit a et quoi d'autre et f de A. C'est bon? إذا عندنا هنايا un point d'inflexion. C'est clair? Alors فوقاش كنلقاو point d'inflexion اللي قال لك مثلا في التمرين في الامتحان montrer que C de F admet un point d'inflexion انت غتريط غتحبس اش غتقول هدا نقدر نجبدها غير من f' de x بلا ما نديرو الديريفي سكوند. فوقاش كنجبدها من f' de x الا كانت كتانولا et ne change pas de signe يعني soit f' de x positif ou bien f' de x négatif. المهم ما تشونجيش لو سين. كاين ان اوتر كا الحاله الثانيه الا قلت لك مثلا باغ اكزومبل حسبتي f دو سكوند دو x هذه الكالكول ديالك وفي الاخر لقيتيها هي x موان a مضروبه فوا كيلكو شوز هذه مثلا بوزيتيف ولا نيجاتيف. اذا لاحظ معايا مزيان الله يرضي عليك هنايا اش غنقولوا on a f de seconde s'annule en A حيت لا type A غتجيك A moins A c'est 0 donc s'annule en A et change de signe d'accord en A. إذا باش نسميوها un point d'inflexion في الاف de seconde خاصها تكون كتانولا في A et change de signe. donc شنو غنقولوا هنايا donc le point ou la courbe C de F admet donc C de F admet un point de quoi? Un point d'inflexion. ها هو A اللي عنده
petit a et quoi d'autre et f de a. C'est clair? إذا شحال من حالة باش نلقاو point d'inflexion كاين جوج soit نجبدها من f prime de x soit نجبدها منين؟ من f de seconde. Alors هنا غادي نوضح واحد المسألة بالأحمر. إلا كانت مثلا باغ اكزومبل كانت عندكم f de seconde de x égale à x moins a au carré غتلاحظوا معايا بلي ان f de seconde de a هي شحال؟ هي زيرو لأن ملي غنعوض a نلقى a moins a هي زيرو mais a اللي عنده a f de a n'est pas un point d'inflexion. N'est pas un point de quoi? Un point d'inflexion. علاش n'est pas un point d'inflexion حيت f de seconde de x s'annule en a ولكن ne change pas de signe. إلا بغينا نخدموا ب f de seconde خاصها تكون فيها جوج ديال الحوايج s'annule en a et change de signe. إلا بغينا نخدموا بال f prime خاصها تكون شنو؟ f prime ne change pas de signe يعني بوزيتيف انا نكتب هنا بوزيتيف ou bien تكون نيجاتيف يعني وحده فيهم ou bien نيجاتيف ça dépend تاع ليكزيرسيس اللي عندك انا خديت غير اكزومبل صافي دونك بوزيتيف ou négatif et ne change pas de signe هو المعنى ديالها et s'annule en ايش en a. Alors في هذه الحاله عندنا point d'inflexion. اذا كاين جوج ديال لي سورس ملي كنجيبو شنو ملي كنجيبو point d'inflexion. وفي هذه الحاله ملي كندرسوها في x moins a كنجيو هنا ملي كنبغيو نرسموها سهله كنرسمو الطونجونت اوبليك ديالنا فاش في لو بوين a ديالنا سامبلومون وهنا شنو عندي هنا عندي f de a et finalement كنتراسيو لا كورب ديالنا اللي كتكون دايره بهاد لا فاسون. دونك هنا كنقولوا عندنا شنو عندنا ان بوين دانفليكسيون. شنو المعنى ديال بوين دانفليكسيون؟ المعنى ديالها هي ان لا كورب كتشونجي لا كونفيكسيتي ديالها. دونك كانت كي دايره كتطلع على لي فالور نيجاتيف دابا ولات كتطلع على اش على لي فالور positif. On dit que quoi? On dit que la courbe change de convexité. D'accord? Donc voilà, c'est tout pour cette partie de la dérivabilité. Maintenant que nous f' ou f seconde. Donc, des interprétations. Donc, bien évidemment, la vidéo prochaine, on va faire l'exemple, une étude de la monotonie de la fonction et de la convexité point d'inflexion. Donc, j'espère que vous avez fait de la séance. Rendez-vous à la séance prochaine et bienvenue.